ہک پولیس آفیسر کوں ناکہ شاکہ لئی کھڑے نی، سردیاں دا موسم آ۔ ٹھیک۔ انہاں آکھیا بھئی سائیڈ تے لڳو، میں سائیڈ تے لڳ ڳیا۔ میں آکھیا یار میݙے کوائف پورے نو، آکھیا بھئی میں جذباتی تھیواں، تیکوں جو آکھیا سائیڈ تے لڳو۔ میں اوندے آکھݨ توں پہلے میں سائیڈ تے تھیا کھڑا۔ 2 منٹ گزرے نی، میں ہک بندہ ترپڑ جیں گݙی تے آئے، جیپ تے۔ پرے چوں اوندا کھڑکار ایویں ݙسدا ہا بھئی انہوں شاید ریلوے اسٹیشن شروع تھیندا پیا۔ او جیڑھے ویلے پہنچے نا، بندیاں آکھیا، انہاں آکھیا تے شاہ صاحب ہن، معذرت نال شاہ صاحب۔ انہاں آکھیا تے شاہ صاحب ہن۔ او ملا اے، اوں آکھیا شاہ صاحب بس تساں ونڄو، ونڄو۔ جیڑھے ویلے اے ڳالھ کیتی تے میں سݨدا کھڑا ہم۔ میں تاں پہلے ریفرنس کھڑا ڳولیندا بھئی کیڑھے طریقے جان چھٹسی۔ میں وت میں اوندوں لڳا ڳیا۔ میں کہیا سئیں، اے شاہ صاحب ہن، میکوں موہاݨا سمجھی کھڑے وے۔ انہاں آکھیا تساں ہی سر ونڄو، تساں شاہ ہی وے۔ میں ہاں اصل موہاݨا۔